الخير اطالب انهم يعدلوا لي الشارع. فهد فر الكاميرا قد الشارع. هذا الشارع اخواني المؤدي قد مزارع الجماعة ومزرعتي. نعم. اطالب منهم انهم يعدلوا لي الماء يا ريال يصير البحر. شوف شو قاصنا. وش ياك؟ الله تعودت تعودت. الله رياضة. الطالب طلب لا يصلحوا طول، خلوه يزول، خلوه يزول وانتم يلا قبضوا الشارع، قبضوا الشارع، قبضوا. ما تبغى يصلحوا الشارع. لا يصلحوا طول. يا ربي وش ياك وش ياك؟ اقول لك لا يصلحوا طول. انت وجه نصيحة للشباب. انا اقول الشيمه وبالمعروف. الشيمه كان فيكم شيمه من الداخل، بالله ذنب فيكم الشيمه، كان فيكم شيمه. الوادي وش تبوه؟ وش تبوا الوادي تعبدوه يا ابوي؟ وش تبوه؟ ها والله يا بتخابر قال لا عندي لاند كلوزر، انا لاند كلوزر والله ما دبابة، ترى لا موتر بيغليك انت موترك هناك، تريلا ذا يشيل يقلب تريلات يقلب عماير ما بيقلب لاند كلوزر. يا ابوي بيجلس داخل البيت قر قر ما يفيدهم. يلا عاد عقب قم زاقر عليهم. وين ما الدفاع المدني ما يونا والله، ذا بعد محط ريول على ريول والله، متصلين بالدفاع المدني ما الدفاع المدني ما بيجي. وش يجيب تراهم اوادم والله، اوادم بعد تراهم ذلا ربعكم والله محط ريول والله. تاخر الدفاع المدني وانت وش مطلع عنك؟ وش تدور انت؟ انت وش تدور؟ ريل عريله، ريل عريله بعد يتصل بعد تاخروا ما يونا، تاخر مع الخبر السواحل، تاخر الدفاع المدني مايو ما بيوك. ادمي ترى شرواك ادمي، وش حسبه ذاك طايرات ادمي والله بعد محرق قوى. وانت وش مطلع عنك من البيت من الاساس؟ طيب. والله يا بتخابر قال لا عندي لاند كلوزر، انا لاند كلوزر والله ما دبابة، لا موتر بيغليك انت موترك هناك، تريلا ذا يشيل يقلب تريلات يقلب عماير ما بيقلب لاند كلوزر. يا ابوي حياك، صبحك الله بالخير. خير والنور. عندك العلوم؟ وش من ابو سيف في الهبطه من يومين ويزاقر فول فول سمنه. اكيد فول سمنه مدام نص المزرعة في بطنهن، كيف ما بيكون فول سمنه؟ يا ربي. ولا بمشي ويازرك هناك من يومين. انا اشوفه مختفي. روحنا ليه؟ سي صوبه؟ نسير سريع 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 نشوف ان شاء الله. فول نعم نعم فول فول فول. ويش نص خلي الحشيش مزرعتي كراتين كراتين ايش فول ويش؟ لكن هذا الحلال ولا حرام؟ هذا الحرام. النبي النبي. السلام ورحمة الله وبركاته. لا اله الا الله. انا ابي حلال في العشرة والعشرة وين نقول لا اله الا الله. حرام ولا حلال؟ حرام. الحشيش مال تم تم روح روح. ها اربع بس ما بعت تم تم. يا ابوي يا ابوي اقول لك بايع بايع الريال، بايع الريال. الحشيش زي الحشيش تو الحشيش ترى من عنده، الحشيش من عندي الحشيش حلال. فول سمنه خالي ذي كراتين كراتين 20 ريال من عندي. ما تبي يمين علي. شوف 20 ريال اقول لك وين 150 لي 50 50 مال الحشيش. ولا اله الا الله. هذا ما الحكومة ما يشرب منه. ليه؟ نعم. ولا يبغى يبنيهن. من وين؟ اقول لك هذا الكراتي شايف لك. بس لا ترد لا عمي ما بيع لا ترد لا ترد. وش لا ترجع؟ عمي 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 اقول لك عشاق الليلة معنا ياكلن كباته. علي حرك ما تام لنا كبت في الاسرار ما تم. جرامات يطعمهن جرامات. علي حرك الموتى بنروح. ما لا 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 تروح والله ما تم. لا تروح لا تروح. يا ابوي من الله خير. الله اوائل قفت علينا. خلها تقف عشان تعرف انها الحشيش من مزرعتي. الحشيش اللي جايينك هنا. نعم صل على النبي. اللهم صل وسلم. انا هذا الحشيش مالك يوم ياكلنا يدسعن يدسعن. فهد الدرام درام قطعه في الرمل ليه ياكلنا درام. نسوي الممتاع ب 150 150 ويش؟ هذا اللي كنت 150 من هذا خضب من هذا خضب لك بياض الوجه. واصل 40 40 عمي بس 20 لي 20. صلوا على النبي. اليوم هنا مرة يا ابوي ما شلنا. والله شر. بايع الجماعة يا ابو. تم ما ابيع ب 40 ريال، صومالي 42. 45 45 45 45. يا ابوي زين. يا ابوي ما ابيع. بتبيع انت ما خسران، الحشيش ترى هو هذا متكفل به. انت ما خسران. مستفيد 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 يا ريال. بيع بيع. والله اني وزعت على فريق. شو يا خالد؟ وعب كامل حشه حقهن، وعب كامل حشه. لا اله الا الله. وتو زقرفول زقرفول. فول خالي فول سمنه. فول ما من شيء. كراتين فهد، كراتين معنا. يا عمي سير. سير عمي لا تشتري، وش تباهن ذيلا؟ ما منهن فايده. كباته. كراتين. طيب بعدين تعال خالد. من باع من شراهن؟ ما يبيع شيء والله. هنا من نص وش لك النص؟ الناس كلها شاهد انك من زراعتي تحش. نعم. والله عشان خاطرك ولا حتى هو شيء يوم ياكل حشيش يقزن يقزن. يا ابوي ما بتبيع ما بتبيع مدام راسي يشب من الهواء. ما بتبيع. يا تقاسمني يا ما وش قاسم بروح تعبان. تعبان كله تعبان. تعبان تعبان. شله ما ساير. شله فرقت لك. ما استوى بقلبك رحمه شليت الحشيش. الحي عقل كلمة خير. الحي عقل كلمة خير. بيني وبين هالرجال. الحي نص الحشيش هذا يطعم هو شاهدين شاهدين شاهدين. وكسروا لك الجامع. كسر انا من الغم بس ما بتبيع. الربع بس بتاعنا بتاعنا. لا يا حقيقتك بتاعنا. والله عمي بعدين بنتفاهم. ماشي. لا عطى كم يا ابوي ما قدام الناس. فلوس هذيلا فلوس. هو جاي منك مفلس. نعم. جاي عطني. ما بعطيه، وش اعطيه بروحي تعبان ابو عادل. والله حد قال لك تمشي الحشيش؟ منقسمين بالحساب. كم؟ بالحساب. بالحساب ما في فايده ما بتلاقى. تعطوه بيسه وانا ما راضي. روح روح. ايام اليوم ترويه الناس كيف ما تخبرني انك جاي تبيع؟ يعني هذه في ربع عمري ببيع. هي لازم تخبرنا نص النص لا يبي يا ابوي. يومين ما شفنا نقول وين هالرجال؟ لي النص فيه حشيش بطن. يا عم برايك برايك. والصراعه كم عمي تعال تو قدامنا. ما بتبيع. تعبان والله بغى. انا اعرفك تعبان كلنا. ماشي ماشي موتر بترول ماشي. ودروا ودروني روح عني يا رجال يخافوا. ما سهل ما سهل. صل على النبي فهد شله. ما بس هناك بالاسرار كلهم يتشكوا ما تم لهم عيش. هذاك واحد محط غداة وولاده وكلمنا عنه. تو شفته حشا والله. احنا خبرونا شغلنا هذا وسموه عرفنا انه هنا. من امس مخبرين، من امس الرجال هنا. عمي اذا بتجي محشوب بعد اذا بتشتغل ذبائح من عندي صلي ركعتين استخاره. هاي وين؟ نعم نعم. جماعة طالبينك او تنادي. انادي اعرف نحن. سي تي بس تب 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 تب. روح روح. يا حافظ يا حافظ. كم؟ وين راعيها وين؟ وين تزرق وين تعرف؟ يونيون تعال يا عم تعال من هنا تعالي. عكم وين راعيها؟ 30 راعيها الناس كم يعطوك؟ 30 30 30 على الوجه 30. ها 30 من يزيد؟ 30 5 خير نزلنا على الساحات. تعال يا 35 35 سرعة قبل لا تشرد 35. وش تمشي ولا ببيع؟ خلها يا ريال 35. يلا ببزيد ببزيد 35. انا بوكلكم ما راني اشتروها. تعالوا يا ابوي. 2.5 ريالين. ها كم؟ من يزيد؟ احنا نسافر من الصبح. 35 والسيف. زيد زيد ابو سيف زيد. 40 40 يا حظ. ب 100 مالك. ما غيرك 35. يا انت اشياء ما فيها لحم. تعال. مبروك خلاص. بارك ليه بارك ليه. ها اقول مبروك. ها شاور راعيه. وين راعيه؟ واحد مالك دي يا المدبل لا تقول مبروك بيروح حشيشك. 35 50 40. قول لا، قول اتباعها ب 50. تباعها ب 50. ما تفك ما كيفك كيف راعي الحلال. 50 ها 50 50 ما بتاعت وين صاحبها؟ ابوي شيل مالك شيلها ما حصلنا فيها. 50 و5 ليرة 45 ترعى ساعدنا يا ابوي ترعى بتخرب علي ابو سيف. معك كيف والله لا يتحد. بس بارك لي بارك لي. مبروك مبروك يا عم مبروك. يا حافظ خذ فلوس خذ فلوس. يا ابوي والله 50. علي تحمل سيارة. لا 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 والله ما حملها. يا ما شله والله ما والله ما 45. يا ابوي قيمتها 70 شفت. يلا ضحكوني يا ابوي. 45 45 وصل. 45 كم؟ صافي؟ حاضرين. لا لا 5 ليك يا صافي. يا ابوي صل على النبي. ماشي. هذا مسكين من داخل. مسكين نادى وانسحب صوته. باغينا. ها. ليش غاوي يا رب؟ صليت على النبي نادي على عين. صليت على النبي نص يمكن بسوي عمل خيريه راعيها. لا لا. نعم والله. نعم والله ما هدني ما يعطيني. لا لا لا. والله ما شريت ما اروح. ما ياخذ عيب الشيخ. تيمل ابو سيف تيمل. يمل شيمة يمل يمل تيمل تيمل يمل قدام العرباء فضيحة. قالوا مبروك تعال. لا 50 50 50 50 نادر يبي يتكلم عن نص السعر. هاي كم ماتت. 45 والخمسة حلو 50. والله ما شريت. لا تعدوني. لا تعدوني. علي تعال المال. ايوه كلهم ناس جاهلين. ها 45 بس حلال عليك. بس هد بس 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 هد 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 والله شيلها. مبروك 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 مبروك. هو ما ارتبش. هو اللي باع على ابو علي. حياكم الله. يا حافظ كم سعرك؟ 70 70 توني شارينها مرة ب 65 70 ابى فيها فايده 5. ها ايه زينة زينة. ها ونهايتك كم؟ مرة 70 70 كم مرة 70 60 60 وايد بتغرني 70 70 70 60 60 يب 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 تم تم يلا يلا يب 60. نعم صغر صغر صغر. هذا بيع النص مخلص. يا حافظ يا حافظ سلام. بعنا الحمد لله اليوم كل يوم يبني فهد هنا. كل يوم 80 ريال 80 ريال بذكر الله صلوا على النبي. 80 ريال عندي وصل 80 عندي يا خبر ابا انا 85 80 عندك ولا عندك؟ 85 85 85 فول سمنه فول سمنه 85 فول سمنه. حلو حلو يا حلو حلو. عندنا اراده عندنا بغيه. مبارك اليوم. مبارك بارك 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 خير على الحلال. مبروك مبروك مبروك. سمنه خالي بتاع 89 ريال يا حافظ. كيف فلان فول سمنه مضروب بره ما يروح اموره طيبة كانك براجل. بسم الله. كاش مخصي 70 ريال 80 85 85 85 90 ريال 90 ريال. وينهم 90 ريال؟ وينهم 90 ريال؟ وين 90 ريال؟ 95 ريال 5 100 100. سلام على المقبالي. سلام 100. حد له راتب، حد له بقية. 100 100 100 105 105. وين هناك؟ هناك 105 110 110. وينهم؟ وين بالشرايه؟ 110. كمش ما عليك كلام صراحة، هو الزبنه. 115 ريال، 115 115. وينهم يا الشرايه؟ وينهم؟ وينهم؟ وينهم الشرايه؟ وينهم؟ 115 115. عندنا راتب 120. يا سلام سلم. 120 120. ها ها كمش فول سمنه خالي، فول كمش مخصاي، اموره طيبة. 120 ريال، 120 ريال. عندنا راتب نبارك مرة وقت ما عندنا. بسم الله. شوف راعي، شوف راعي محمد سلطان. ما اعرفها، ما اعرفها. لا لا لا، ما مالك، ما مالك. نادى نادى، ما مالك، ماله ما مالك. نادى نادى. سمنه وسط سمنه وسط 30 30 30 35 40. ولا على 40 40 40 45. ما عارفنا، ما عارفنا. 50 50 55 55 55. جواب عنها 55 60 ريال عند علي. 60 ريال، 60 ريال. وين هو؟ ها؟ ها؟ 60 60 65. 60 خالي. ما والله العظيم ما اعرف، ما كم يا ابو مزام الموتر؟ شوف 60 ريال يا الربع. وينكم؟ وش الرايح؟ 60 فول حشيش المدبل. صل على النبي. ايه خبره، خبره ما تملينا كبت. وين راعي؟ لا تبيع ابو سيف. نص الوعب، نص الوعب. 65 عند علي. 65. ها من مدخل؟ ما يقدر تندل. من راعيتك؟ من راعي؟ من راعي؟ والله جار راسه. 65 علي. تعال تعال تبيع؟ انا ما ابيع 65. بايع عندنا هذا خلاص مش رايح. كم مرة تبيعها؟ كم مرة باعها؟ مرتين باعها، مرتين. ترددت الحاسيه، ترددت. 9 لي تبيعوا مالي. وينهم؟ 100 100 100 105 عند الريال. 105 105. كم هو السمنة وما على كلام. 105. حد مزيد، حد راتب، حد مغيب. ذكر الله صلوا على النبي، ذكر الله صلوا على النبي. فول سمنه يا فهد، فول فول سمنه فول. 105 وصل عند الريال. حد راتب، حد مغيب. شوف رايك، شوف رايك. كم باقي المزيد؟ 50 60 60 عند علي. 60 60 60 60 60 60. حد الاراده. 60 60 60 65 65. عليك سلام. 65 65. الشرايه 65. جيش باكستاني ما عليه كلام. واصيل مع العراعي يقول اصيل، اصيل ظهر بطن. سلام سلم. كيس باكستاني اصيل ظهر بطن. والان له النظر يا فهد. بذكر الله صلوا على النبي. 65 واصل. 65. حد راتب، حد يبغي. ها 65 65. شوف راعي، شوف راعي وش قال راعي؟ شوف راعي، ما شوف راعي، شوف راعي. سلام سلم. 85 راعي بعيد. بنزيدوا بننقص عنه، برتب الامور مرة. الله يبارك لك. 35 35 35. فول سمنه فول. 35 40 40 40 45 45 50 50. سلام عليك سلام. 50 50. وشهد الله انها تستاهل. 50 50 50. وين وش الراية؟ 50 50 50 50 50. ها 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 50. هتخابر هنا 50. بارك بارك الريال بس بيع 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 بيع. بارك الريال 50 وصل عند هذا الريال. بارك بارك. بدك الله بارك يا رجال. 4 شوي 4 ترى 4 كان هو قال 65 يستاهل يستاهل. تب تب تب. 61. ها بايعوا العرب بايعوا العرب. شوفوا الامور تناظروا تناظروا يباكم. لا لا هو السنة هو تستاهل والله انها تستاهل. ها تب تب تب. 65 60 يلا. مبروك 60. مبروك مبروك تستاهل والله انها سمينه. فول سمنه فول فول سمنه فول. وينهم وينهم وينهم؟ بذكر الله وصلى يا جماعة. تيس تيس ما عليه كلام بياض الوية.